مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ آڈیو لیکس ءَ پد مزن وزیر کس ءَ گند ءُ نند ءَ نہ اِنت۔ آڈیو لیکس ارزشت داریں جیڑہ ایں، اے سیکورٹی لیپس ایں۔ آڈیو لیکس ءِ نوٹس زرتگ، اے درگت ءَ کمیٹی ہم جوڑ کنگ بوت۔ کمیٹی پٹ ءُ پول کاں، معاملہ ءَ دیما کاری۔ مریم نواز ءَ وتی زامات ءِ واستہ سفارش نہ کتگ۔ مریم نواز ءَ منی گوما گپ ہم نہ کتگ۔ ڈاکٹر توقیر ءَ منی گوما گپ کتگ۔ آڈیو لیکس ءِ معاملہ مہلوک ءِ دیما ایر کنگ بیت۔ نام گپتگیں ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ سینیٹر ءِ بستار ءَ وتی عہدہ ءِ سوگند وارتگ۔ اسحاق ڈار ءَ سینیٹ ءِ چیئرمین ءِ سوگند داتگ۔ اے درگت ءَ اپوزیشن ءِ باسک ءَ چیئرمین ءِ ڈائس انگر کتگ۔ سرکاری باسک ءَ اسحاق ڈار مراد بات داتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ امید کنیں کہ اسحاق ڈار ملک ءَ چہ معاشی جنجال ءَ کشی۔ اسحاق ڈار ءَ وتی عہدہ ءِ سوگند چست کتگ ءُ ما آئی ءَ وش اتک کنیں۔ اسحاق ڈار ملک ءِ ہزمت جوانیں وڑے ءَ کا۔ اپوزیشن لیڈر ءَ جذبات بازیں گپ گوشتگ، بلے گوستگیں سرکار ءَ عارف علوی ءُ عمران خان ہم اشتہاری بوتگ اَنت۔ ذاتی پسند ءُ ناپسند ءِ بنیاد ءَ سینیٹ ہالیگ بوت نہ کنت۔ سینیٹ ءِ اپوزیشن لیڈر وسیم شہزاد ءَ گوشتگ کہ اسحاق ڈار ءَ ملک ءِ معیشت پیسر ءَ تباہ کتگ، آ واتر آرگ بوتگ، آ 2018 ءَ سینیٹر جوڑ بوتگ ءُ در ملک ءَ جستگ۔ آ آمید گس ءَ لوٹائینتگ، بلے مزن وزیر ءِ گراب ءَ لندن ءَ شتگ ءُ گوستگیں 4 سال ءَ آئی ءِ سیٹ ہالیگ بوتگ۔ اے ملک ءَ وتی جاہگیر جوڑ کنگ لوٹاں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ نواز شریف ءِ جنک مریم نواز ءَ دروگ بندگ ءَ پی ایچ ڈی کتگ۔ شہباز شریف ءَ ہندوستان ءَ مریم نواز ءِ زامات ءِ واستہ مشینری لوٹائینگ ءَ اِنت۔ اے زر جوڑ کنگ ءِ واستہ دزی ءِ مشینری امپورٹ کنگ ءَ اَنت۔ آڈیو لیکس دگہ بازیں چیزے دیما پیداک اَنت۔ ڈیرہ بگٹی ءَ ملیریا ءِ نادراہی مزنیں کساس ءَ شنگ اِنت۔ ڈیرہ بگٹی ءَ ملیریا ءِ سبب ءَ نو مردم بیران بوتگ اَنت۔ مہلوک ءِ مزنیں کچے اے وہد ءَ ملیریا ءِ سبب ءَ اثرمند اِنت۔ ڈیرہ بگٹی ءِ اسپتال ءَ جوانیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نادراہی جنجال دو سری بوتگ اَنت۔ سانگھڑ ءِ دمگ واصف ٹاؤن ءَ گوستگیں 2 ماہ ءَ زیر آپ ءَ ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ آپانی کشگ ءِ واستہ ہچ وڑیں انتظامات کنگ نہ بوتگ۔ آپ جم بوگ ءِ سبب ءَ دمگ ءِ مردم جنجالانی آماچ اَنت۔ دمگ ءَ وڑ وڑیں نادراہی شنگ بوان اِنت۔ سکھر ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی۔ سکھر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ ہورانی سبب ءَ لکھاں ایکڑ کشت ءُ کشاری زمین ءَ تاوان رستگ۔ ہزارانی حساب ءَ کہول ڈن ءِ سر ءَ کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ انٹرنیٹ ءُ نوکیں ٹیکنالوجی ءِ تیزیں رفتاری ءِ سبب ءَ ڈاکخانہ ءِ نظام ءِ سر ءَ بدیں اثر کپتگ۔ یک وہدے ہمے شہر ءُ کوچگاں مہلوک ءَ ڈاک دیم داتگ ءُ آ دور ءَ موثر ترین نظامے بوتگ۔ حیدرآباد ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت، وردنی چیزانی آسمان ءِ سر اِنت۔ مرگ ءِ گوشت ءِ نیاد ءَ مزنیں کساس ءَ گیشی کنگ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمک وردنی چیز مئے دسترس ءَ چہ ڈن اِنت۔ پرائس کنٹرول کمیٹی ءِ نیمگ ءَ نہادانی گرودار کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوگ ءَ اِنت۔ سندھ ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ وردنی چیزانی نہاد ہم دو سری بوتگ اَنت۔ وردنی چیز لس مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اِنت۔ سندھ سرکار ءَ سیرے آرٹ 65 کلدار ءَ بہا کنگ ءِ جار وَ جتگ، بلے سیرے آرٹ نہاد 120 کلدار اِنت۔ کوئٹہ ءِ آرتھوپیڈک سرجن ڈاکٹر ناصر اچکزئی ءِ سئے چک ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران۔ بنشون ءِ ردا بیران بوتگیں چکانی عمر 8 سال، 16 سال ءُ 18 سال اِنت۔ تیرگواری ویل ریلوے کالونی ءَ پیش اتکگ ءُ تیرگواری گاڑی ءِ سر ءَ کنگ بوتگ۔ بلوچستان ءَ استیں ہورانی سبب ءَ چھت ءِ کپگ ءَ پد دو مردم بیران۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 325 مردم بیران بوتگ اَنت۔ کساس 190 مردم ٹپی بوتگ ءُ مزنیں کساسے دلوت ہم مرتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ انتظامیہ مشکلیں وھد ءَ اثرمندانی کمک ءَ کنگ بوگ ءَ اِنت۔ اے سیاست ءِ وھد نہ اِنت، اے مار ءُ ہار ءِ آماچانی کمک کنگ ءِ وھد اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ہار ءَ سندھ ءَ چہ اثرمندیں دمگانی تر ءُ تاب کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ہم مزن وزیر ءِ ہمراہ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ اسحاق ڈار ءِ ملک ءَ واتر بوگ عمران خان ءِ دیم ءَ ترندیں شہماتے۔ عمران خان ہمینچو جاک ءُ سلوات بہ کن، نوں اسحاق ڈار ملک ءِ ہزانگ ءِ وزیر اِنت۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ کہ لندن ءَ گوں مریم اورنگزیب ءَ ہما ویل پیش اتکگ، ما ایشی ءَ ایر جناں۔ مزن وزیر درملکی تر ءُ تاب سوبمند بوتگ۔ آئی ءَ دنیا ءِ دیما باور کنائینگ ءَ اِنت کہ کشمیر ءِ سرا ہندوستان ءِ قبضہ ءِ پالیسی قابل قبول نہ اِنت۔ مزن وزیر ءَ کشمیر ءِ مقدمہ جوانیں وڑے ءَ پیش کتگ۔ الیکشن کمیشن ءَ پیسریگیں ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءِ نااہلی درخواست واتر زرتگ۔ الیکشن کمیشن ءِ باسک نثار درانی ءِ سروکی ءَ چار باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ درخواست گزار اسحاق ڈار ءَ درخواست واتر زرتگ۔ امریکہ ءَ پاکستان ءِ ہار ءِ آماچانی واستہ 1 کروڑ ڈالر کمک دئیگ ءِ جار جتگ۔ امریکہ ءِ دری کارانی وزیر انٹونی بلنکن ءَ گوں پاکستان ءِ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ گند ءُ نند کتگ۔ بلاول بھٹو ءَ امریکہ ءِ دری کارانی وزیر پاکستان ءِ ہار ءِ تباہی ءِ بابت ءَ سرپد کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءِ پاسپورٹ واتر کنگ ءِ کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ نیب ءَ پسہ جم کنائینتگ۔ نیب ءَ گوشتگ کہ نوں مریم نواز ءِ پاسپورٹ ءِ ضرورت نہ اِنت۔ لاہور ہائی کورٹ ءِ چیف جسٹس محمد امیر بھٹی ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ مریم نواز ءِ پاسپورٹ واتر کنگ ءِ کیس گوشدارگ داں 3 اکتوبر ءَ معطل کتگ۔ اسلام آباد ءِ ہندی آمید گس ءَ لانگ مارچ ءِ نیام ءَ پرشت ءُ پروش ءِ مقدمہ ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ ادارکی ضمانت داں 13 اکتوبر ءَ توسیع دئیگ بوتگ۔ عمران خان ءِ وکیل بابر اعوان ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ پیش بوتگ۔ آمدن ءِ گیش مڈیانی کیس ءِ جج ءِ موکل ءِ سبب ءَ اسحاق ڈار ءَ آمید گس ءَ سرنڈر نہ کتگ۔ آمید گس ءِ جج محمد بشیر موکل ءِ سبب ءَ ساڑی نہ بوتگ، پمیشکا اسحاق ڈار ءَ سرنڈر کت نہ کتگ۔ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ہم آمید گس ءَ سر بوتگ۔ تہی کارانی وزیر اسلام آباد پولیس ءِ جج ءِ موکل ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ مروچی یک رندے پدا ڈالر ءِ نہاد ءَ کمی، انٹر بینک ءَ ڈالر 3 کلدار 2 پیسہ کم بوگ ءَ پد 234 کلدار ءَ سر بوتگ۔ اے ہفتگ ءَ ڈالر 5 کلدار 71 پیسہ سستا بوتگ۔ ڈالر ءِ قدر ءِ کمی ءِ سبب ءَ 740 ارب کلدار وام ءِ دباؤ کم بیت۔ مستونگ ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سروپ ءِ باغاں مزنیں کساسے ءَ تاوان۔ مستونگ ءِ تحصیل دشت ءَ بگر داں گونڈیں تامرو، پراہ ءُ شاہگانیں دگ گوستگیں سے ہفتگ ءَ آپ ءَ پراں۔ باغ ءُ ڈگارانی تہا آپ اوشتاتگ، اشی سبب ءَ زمینداراں کروڑ ءَ کلدار ءِ تاوان بوتگ۔ جعفر آباد ءَ ہار ءِ آماچیں مردمانی فنڈانی کرپشن ءِ ہلاف ءَ ڈپٹی کمشنر ءِ ہلاف ءَ زہرشانی۔ زہرشانی کنوکاں بہتام جتگ کہ ہار ءِ آماچاں فنڈ ڈپٹی کمشنر ءِ نیمگ ءَ کرپشن کنگ بوگ ءَ اَنت۔ مارا ہچ وڑیں ریلیف دئیگ بوگ ءَ نہ اِنت۔ زہرشانی کنوکاں ڈپٹی کمشنر ءِ کارگس انگر کتگ ءُ ننداک جتگ۔ سول سوسائٹی خاران ءِ نیمگ ءَ رخشان یونیورسٹی ءِ نوٹیفکیشن شنگ کنگ ءُ سب کیمپس خاران ءِ جیڑہانی بابت ءَ مزنیں روانکے کشگ بوتگ۔ روانک شہید نواب اکبر خان بگٹی اسٹیڈیم ءَ در اتکگ ءُ جتائیں دمگ ءَ پند جنان ءَ پریس کلب ءِ دیما مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔ سول سوسائٹی ءِ راہشون ءَ گوشتگ کہ بلوچستان یونیورسٹی سب کیمپس خاران جیڑہانی بنجل جوڑ بوتگ، مارا نوکیں یونیورسٹی دئیگ بہ بیت۔ وڈھ شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ وانگجاہ درستیں بنکی آسراتی ءَ زبہر، وانگجاہ ءَ کلاس روم، آپ، لین ءُ ایدگہ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نودربرانی وانگ اثرمند اِنت۔ افسرانی نادلگوشی ءِ سبب ءَ وڈھ وانگجاہ تباہ اَنت۔ کلات ءَ سرین پروشی گران بہائی ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ کلات ءَ مرگ ءِ گوشت سیرے 600 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ سبزی سیرے 200 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ پرائس کنٹرول کمیٹی چیزانی نہاد ءِ گرودار کنگ ءَ بے سوب گندگ بوگ ءَ اِنت۔ حیدرآباد ءَ سندھ سرکار ءِ سیرے آرٹ 65 کلدار ءِ نوٹیفکیشن بے سوب۔ بااثریں مل مالک وتی دل ءِ تب ءَ آرت ءِ نہاد ءَ بندگ ءَ انت۔ 65 کلدار ءِ جاہ ءَ 125 کلدار سیر آرت بہا بوگ ءَ انت۔ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ ڈسکہ ءِ کم نہاد ءَ مہلوک ءَ آرت رسگ ءَ نہ انت۔ سرکار ءِ نیمگ ءَ کم نہاد ءَ آرت ءِ پروگرام بے سوب بوتگ۔ دکاندار وتی مرضی ءَ آرت ءِ نہاد ءَ بندگ ءَ انت۔ آرت ءِ نہاد ءَ گردار کنوک ہم نیست انت۔ دادو ءَ ملیریا، دل ءُ لاپ ءُ ایدگہ نادراہی ءَ سئے چکاں ہوار پنچ مردم بیران۔ محکمہ جان سلامتی سندھ ءِ گوشگ انت کہ دادو ءَ ملیریا، دل ءُ لاپ ءُ ایدگہ نادراہیانی 26500 مردم اثرمند انت۔ ہار ءَ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ مکسک ءُ سنٹی باز انت، جتائیں نادراہانی شنگ بوان انت۔ پیسریگیں مزن وزیر ءُ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ اسحاق ڈار کرپشن ءِ کیس ءَ تتکگ ءُ شتگ، نوں ڈیل ءِ درچ ءَ واتر اتکگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں 3 سال ءَ نواز شریف ءَ چہ چیزے علاج کنگ ءَ انت۔ آؤکیں روچاں آڈیو لیکس ءَ بازیں چیزے دیما کایاں ءُ مریم ءِ گوشگ انت کہ آ الیکشن عمران خان ءَ توشہ خان کیس ءَ نااہل کنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار چہ ہیکرز ءَ ڈیٹا زورگ ءَ انت ءُ تنیگت ءَ مزن وزیر ماڑی ءَ آڈیو لیک ءِ سرا بیان شنگ نہ کتگ۔ سرکار ءَ گوں ہیکرز ءَ گپ ءُ تران کنگ ءَ انت کہ آ ڈیٹا زوریت۔ 20 اگست داں انوگ ءَ مزن وزیر ماڑی ءَ آڈیو لیکس بوگ ءَ انت۔